مون کي توهان جي دعائن جي ضرورت آ. مون وٽ هٿيار توهان جي دعا آهي. مون کي ڪا خبر ناهي ته رات جو چئين بجي ڪير مصلي تي بيهي جهولي کڻي دعا ڪندو آ. الله جو قسم جيڪو دعائون ڪندو آ توهان جون دعائون مان تائين پڄن ٿيون ۽ توهان جي دعائن جو مان اکين سان قبول ٿيندي مظهر ڏسي رهيو آهيان. ليڪن دعائون ڪيو، توهان جي دعائن جو وڌيڪ طلبگار آهيان. مون کي توهان جون دعائون جيئن ڪو بيمار هجي ۽ اهو دوا کائي ته دوا جي ذريعي اهو ڏينهن ڪڍي ويندو آهي، مان توهان جي دعائن تي پنهنجو ڏينهن ڪڍي ويندو آهيان. مون کي توهان جي دعائن جي ضرورت آ، ليڪن همت ڪيو، جدوجهد ڪيو، پنهنجو پاڻ کي پوئتي نه ڪيو، پنهنجو پاڻ کي اڳتي کڻي اچو، پنهنجو ڪردار ادا ڪيو، انهن ظالمن، جابرن، آمرن، لوٽن ۽ لٽيرن جي جڳهه تي پنهنجو پاڻ کي متبادل جي طور تي پيش ڪيو، پنهنجو پاڻ کي متبادل جي طور تي پيش ڪيو. ڪير ٿيندو آهي ايس ايڇ او جيڪو منهنجي يونٽ جي امير جي فون نه کڻي؟ ڪيو ته سهي ڏسان. باقي توهان سمجهو ته ايس ايڇ او آهي، ايس ايڇ او الله ته ڪونهي، اسان جي پگهار تي ٿو هلي، ان جي پگهار مان پنهنجي ٽيڪس مان ڏيندو آهيان، بجليء جي بل تي ٽيڪس، گئس جي بل، اهي ٽيڪس مان انهن کي پگهارون ٿيون وڃن، اهي اسان جا نوڪر آهن، اهي اسان جا مالڪ نه آهن، اهي اسان جا نوڪر آهن، انهن جون پگهارون اسان ٿا ڏيون، ليڪن پنهنجو پاڻ جي اندر جرئت ته پيدا ڪيو، همت ته پيدا ڪيو. ۽ اڄ جمعيت ان نهج تي پهتي آ الحمدلله جو ايس پي صاحب اري رڳو ضلعي جي منهنجي امير جي فون وڃي نه کڻي ته ڏسان. ناجائز ڪم نه چونداسين، جائز ڪم سرڪاري عملدارن جي پيء کي به ڪرڻو پوندو. زيادتي نه ڪنداسين ليڪن ڪنهن جي زيادتي برداشت به نه ڪنداسين. جيتري ڌرتي انهن جي آ اوتري ڌرتي اسان جي آ. جيترا اهي مالڪ آهن ايترا اسان مالڪ آهيون. ليڪن ڪردار ادا ڪيو، نڪرو ميدان تي، انقلاب اچي پيو. هاڻي انقلاب جي رستي ۾ ناراض نه ٿيجو متان ڪاوڙجي وڃو. مان سمجهان ٿو ته رڪاوٽ ٻيا ڪي ڪونهن، رڪاوٽ پاڻ آهيون. پنهنجو پاڻ کي بدليون، پنهنجو پاڻ کي تبديل ڪيون. ۽ ڪم نه ٿا ڪري سگهون ته ٻئي جون ڄنگهون به نه ڇڪيون، ٻئي جا پٽڪا به نه لاهيون، پٺي ٺپيون ته هل بابا اڳيان ٿي. ويهڻو به مون کي ڪرسيء تي آ، ڪم به ناهي ڪرڻو. ڇو؟ جاگير ته ڪونهي. جيڪو اهل هوندو اهو اڳيان ايندو، نااهل گهر ويهندو. لهٰذا سياسي رموز کي سمجهو.